اے ریڈیو صدائے حریت جموں و کشمیر ہے۔ طارق محمود کولوں اپڈیٹ سݨو۔ بھارت دے غیر قانونی زیر قبضہ جموں کشمیر وچ بھارتی فوج سݨ بار آلے تیڑے سوپر قصبے وچ اندھا دھند فائرنگ کر کے مزید تن کشمیری شہید کر ݙتے ہن۔ اس بہیمانہ واقعے دے خلاف علاقے وچ زبردست بھارت مخالف مظاہرے کیتے ڳئے، جنہاں وچ زیادہ تر کڑیاں سݨ شرکت کیتی۔ علاقے دے لوکاں سݨ ہر قسم کی پابندیاں کو تروڑدے ہویاں سڑکاں اتے نکل کے آزادی دے حق وچ اور بھارت مخالف فلک شگاف نعرے لائے، جبکہ ہزاراں دی تعداد وچ لوکاں سݨ شہیداں دے جنازے وچ شرکت کردے ہویاں اس عزم دا اعادہ کیتا کہ حق خود ارادیت تھی گھٹ کسے چیز اتے کشمیری آمادہ نہیں۔ پاکستان سݨ مقبوضہ کشمیر وچ بھارتی فوج دے ہتھوں تن معصوم کشمیریاں دے قتل دی مذمت کردے ہویاں تحقیقات دا مطالبہ کیتا ہے۔ یاد ہوݨا چاہیدا ہے کہ اتیراں بھارتی فوج سݨ 55 تھی زیادہ کشمیریاں کو ماورائے عدالت قتل کیتا ہے۔ دوئے پاسے پاکستان سݨ اقوام متحدہ دی سلامتی کونسل اتے زور ݙتا ہے کہ او کشمیر دے دیرینہ تنازعے دے حل واسطے اپݨی قرارداداں اتے عمل درآمد کراوے۔ نیویارک وچ جنرل اسمبلی دی 15 رکنی کونسل دے سالانہ رپورٹ اتے بحث دے دوران پاکستان دے مستقل مندوب منیر اکرم ہوراں سݨ بھارت دے غیر قانونی زیر قبضہ جموں کشمیر وچ انسانی حقوق دی سنگین خلاف ورزیاں تھیں باخبر کیتا اور آکھیا کہ پاکستان اور بھارت دے وچکار مسلسل کشیدگی عالمی امن و سلامتی واسطے بدستور شدید خطرہ ہے، جدکہ بھارت مقبوضہ کشمیر وچ ظلم اور آبادی دے تناسب کو تبدیل کرنے دی پالیسی جاری رکھیا ہویا ہے، جس دا مقصد کشمیریاں کو انہاں دے حق خود ارادیت دی فراہمی تھی محروم رکھݨا ہے۔ سوپور وچ بھارتی فوج دی طرفوں اندھا دھند فائرنگ دے ذریعے نہتے عوام کو قتل کرنا کوئی نواں واقعہ نہیں ہے، بلکہ گزشتہ 73 سالاں وچ اس طرح دے کئی سارے واقعات بھارت دی طرفوں مقبوضہ ریاست جموں کشمیر وچ کیتی جاݨ والی ریاستی دہشت گردی دی مثالاں ہن، جنہاں وچ سینکڑاں بے گناہ لوکاں دی جاناں ڳئیاں۔ حقیقت اے ہے کہ اہل کشمیر اپݨے خون نال آزادی دی تاریخ رقم کر رہے ہن۔ انہاں دا اے عزم ہے کہ شہیداں دی قربانیاں کو ہرگز ضائع نہ ہوݨ ݙتا ڄلسی اور آزادی دی جدوجہد وچ کسے بھی قسم دی قربانی تھی انکار نہ کیتا ڄلسی۔ بھارت دے حکمراناں کو اے ڳل پلے ٻدھ گھنݨی چاہیدی ہے کہ جس قوم کو گزشتہ ست دہائیاں وچ ہر طرح دے ظلم و جبر دے ہتھکنڈے استعمال کرنے دے باوجود تحریک آزادی تھی دور نہیں کیتا جا سکیا، تے مستقبل وچ بھی ہجا ناممکن ہے، جبکہ ہر گزردے تیاڑے دے نال بھارت تھی آزادی دی تحریک تقویت پکڑدی جا رہی ہے، جیڑھا کہ بھارتی حکمراناں دی اکھیاں کھولݨ واسطے کافی ہے۔ ضرورت اس ڳل دی ہے کہ عالمی انسانی حقوق دے ادارے، اقوام متحدہ اور مہذب اقوام اڳے آون اور اہل کشمیر کو بھارتی پنجہ استبداد تھی نجات دواݨ واسطے اپݨا عملی کردار ادا کرن۔